جی ازداریں چاروکاں، منا شمے ہوسٹ، شمے کستر نور محسن، اور اے وھدا شما چارگا ئے گوادر سٹی نیوز ءَ، اور مئے مراگش ءِ نام ہے مرچیگیں گوادر۔ مرچیگیں گوادر ءَ ما چاریں کہ واقعی گوادر بدل بیتا یا کہ گوادر زکیں گوادر ہیں اور باندا گوادر ءَ چے امکانات ہستے کہ بدل بہ بی۔ اے درگت ءَ مئے کرا مرچی موجود ہیں یک نوجوانے کہ آئی ءَ علم ءِ وانگ ءِ زانگ ءِ یک گونڈکیں چراگے روک کتا چہ گوادر ءِ کچگی علاقہاں، بزاں چہ پلیری، چہ پیشکان و ہمے دمگاں، و آودا آ واجہ یک ہشترے آئی ءَ کتاب لڈتا، لوگ پہ لوگ، میتگ پہ میتگ روگائیں، مخلوق ءِ دلانی تہا، آنی سوچ و فکرانی تہا وانگ ءِ، زانگ ءِ، دیمروی ءِ، وشیں آؤکیں باندات ءِ مطابق ءَ یک چراگے روک کنگائیں کہ ہما چراگ تہاریں کشکانا روژنا بکاں۔ تو اے بابت ءَ گوں ما ہمراہداری کنگائیں اسماعیل بلوچ، ما اسماعیل ءَ جست کنیں کہ اے حوالہ آئی ءِ خیال چیاں، آئی ءَ چون اے خیال اتکا کہ من کیمل لائبریری یا کہ اشتر لائبریری، وتی اشترا بزیراں، یک کتاب بہ لڈاں، مختلفیں میتگاں، مختلفیں کوچگاں مردماناں اے شعور و آگاہی بدیاں کہ باندات ءِ چیلنجانی واسطہ آ ذہنی صورتا، علمی صورتا، شعوری صورتا آ تیار بہ بنت و وتارا تیار بکناں، دانکہ اے آؤکیں باندات ءِ ترقی کہ بی ادا ما چہ آدگہ علاقہاں، ملک ءِ، صوبہ ءِ، شہرانیگاں پشت مکپیں۔ جی اسماعیل۔ السلام علیکم۔ شما منتواراں کہ شما اتکے و مئے پروگرام ءِ کوریج دئیگا ئے۔ انچو کہ تو گوشگا ات کہ اے حیال ترا چون اتکا، اے حیال ترا مارا اسے کرونا ءِ وبا ءِ دوران اتکا کہ کرونا ءِ وبا ءِ وہدا مئے اسکول و سرکار ءَ بند کتگ اتاں۔ و مئے کرا میتگاں، مثلاً مئے میتگ یک انچیں میتگے کہ اودا نہ ٹیوشن سینٹر ءَ، نہ لائبریری ءَ، نہ کہ دگہ انچیں سرگرمی یے آ کہ گونڈو استیں کمکے وت مشغول بہ باں۔ گڑا ما دو سنگت ءَ را شور کت چہ الف لیلہ ءِ تاوان ءَ چہ و ہمے کیمل لائبریری پروجیکٹ بندات کو کہ بھئی اگہ کرونا ءِ واسطہ اسکول بنداں بلے ما لوگ پہ لوگ ءَ بریں و گونڈوانی ایجوکیشن ءَ ڈسٹرب مکنیں و گونڈوانی ایجوکیشن ءَ وتیگا برجا بداراں و وانگ و زانگ ءَ وتیگا برجا بداراں۔ و الحمدللہ ما ہما روچا چہ ہمے کار وتی بندات کتا۔ و اول سرا مارا یک میتگے گون بیتا، یکے میتگا چہ دو میتگ، دو میتگا چہ چار میتگ، چار میتگا چہ الحمدللہ ما یو سی پلیری اور یو سی پشکوان دوئیں رندا کنٹرول کتگاں و مئے کیمل دوئیں میتگانا چلتا۔ و مرچی الحمدللہ انچو شما گندگا ئے کہ مئے کیمل لائبریری کمیٹی یک مکمل کمیٹی جوڑ بیتا، آئی تہا 20 ءَ گیش والنٹیئر ہستیں، آ بھی بطور رضاکارانہ کاراں۔ او کمیٹی ءَ را ہرچ وڑیں پروگرامے بہ بی یا کہ ہرچ وڑیں چیزے تہا مرچی الحمدللہ کیمل لائبریری کمیٹی ایکٹیو انت و کارا انت۔ اچھا، تو چے سرپد بئے دنیگا کہ شما اے کار کتا، چونکہ تو پیسرا ہمے گپ جنگا ات کہ ہمے خیال کرونا ءِ آیگا چہ مارا رستا کہ ما، مئے مردم چہ علم و زانت و وانگا دیر بیگا۔ ایشی دیری ءَ را ما گیپ ءَ را ما خلیج ءَ را ختم کرے گے واسطہ شما یک بنداتے کتا، یک قدمے چست کتا۔ تو اے قدم ءَ کساس 5 سال، 6 سال منی خیال ءَ بیگا ہیں۔ تو اے 5، 6 سال دوران ءَ ہما قدم کہ شما چست کتا، تو چی سرپد بے؟ چی حد تک تو اے علم ءِ رژنا را میتگ میتگاں یا کہ ہما اسٹوڈنٹ کہ آ وانگ ءِ علم ءِ تنیگاں شودیکاں آہانی کرا چی حد تک تو رسینتا و تو چی حد ذاتی صورتا مطمئن ئے؟ الحمدللہ مئے اے جہد کہ ما بنگیج کتگا، انچو بھی شما سرپدیں کہ گوادر بی ایریاز کہ بہ بنتیں، پلیری بہ بی، پسو بہ بی، یا کہ سائیجی بہ بی، یا پشکوان بہ بی، آ اطرافا کالج و یونیورسٹی و نیستیں۔ نی اگر استیں یک پرائمری اسکول ہے، پرائمری اسکول ءَ خاص کر گرلز اسٹوڈنٹانی گپاں کناں کہ آ پنچ واناں تو لوگا ننداں، آہانی بھی ذہن ءَ استیں، آہانی و حیال استیں کہ ما بوانیں، بلے آ دیما شت نہ کناں۔ بلے الحمدللہ مئے کیمل لائبریری جوڑ کنگ ءَ پد انچیں بازیں اسٹوڈنٹے ءَ را وتی وانگ روچ مرچیگا برجا داشتا، چیا کہ انچیں کسے غریبیں اسٹوڈنٹے آئی ءَ را ما کتاب گریں دئیں، آ وتی لوگ ءَ نشتا، وتی مستریں گواری ءِ کرا، یک مستریں براتی ءِ کرا سبق گتیں تو ہمے کورسز ءَ وتی دیما برگا ایں۔ اسماعیل، اے انچو کہ تو گپ جنگا ات ئے، ما مرچیگیں بلاہیں یک کراؤڈے، ماشاءاللہ بلاہیں یک مچی اے، اے گالا کہ بیگیں، ایجوکیشن گالا کہ بیگیں، میر عبدالغفور ویلفیئر ٹرسٹ نیمگا اور میر ارشد کلمتی کہ ہستیں، آئی را چار گدار کنگیں، آئی نگرانی کنگیں کہ ٹرسٹ بنیادی صورت چیئرمین ایں۔ نی تو منا ترا اے گونڈیں جستے ایش کناں کہ ہمے چکان کہ شما کتاب کہ دئیگا ئے، شما اے کتاباں مکمل فری دئیگا ئے یا کہ کسانیں اماؤنٹ چراں چہ گرگا ئے دیگا ئے؟ او پدا ایشی ہمراہ مرے اے ہوں منی جستیں، دوئیں جستاں وتی ذہنا بکن، پدا جواب بدے کہ دننگ تک اے 4 و 5 سال، 6 سال کہ شما گوازینتا کہ ہما لائبریری یا کہ اشتر لائبریری یا شمارا ادارہ چہ مراد شیں کہ ادا کسے حکومتی ادارہ ہستاں، ڈپٹی کمشنر یا کہ دگہ یک سماجی the organization تنظیم کہ ہستاں، شمارا چی حد تک سپورٹ، کمک، رہنمائی رستہ تاکہ شما ہما علاقہاں شت کت بکنے و ہما مردم کہ چہ تعلیم زبہر انت و دیر انت، بلے آہانی دل توکا علم حب، واہگ، جذبہ ہستن، آ ہما وتی تنا چتو پروشت کناں، اے حوالہ شمارا مدد کمک چی حد تک رستہ و رہنمائی چی حد تک رستہ؟ سر، اگاں ما بگوشاں سرکار طرف چہ دنگہ مارا ہچ وڑیں مدد و کمک نہ رستا۔ مئے اگاں کمک و مدد بوتا، مرچی اگاں مئے ادارہ ادا اتکگاں، آ سیٹھ چراغ کلمتی تاوان چہ بیتگاں۔ و ہر وقت اگاں پروگرام ما کتا یا کہ مارا کتابی زیرگی بیتا یا دگہ چیئے، گڑا ما وتی ہما علاقہی ڈونر کہ ہستاں، چو شمس کلمتی بہ بی یا کہ چراغ کلمتی بہ بی یا چیئرمین علی بخش کلمتی بہ بی یا دگہ کسے بہ بی، او مراد بخش کلمتی، اے ما ہما کسانی کرا رہیں کہ بھئی مارا مرچی 5000 کلدار لوٹی او مارا پلاں میتگے پلاں اسٹوڈنٹ واسطہ کاپی یا پلاں اسٹوڈنٹ واسطہ کتاب زیرگی ہیں۔ و آ مارا مدد کرن تو ما آ اے سامان زوریں و ہما گونڈوے تحویل تک دیں۔ و بس سرکار ہچ وڑیں مدد تک روچ مرچیگا و نہ کہ چوشیں ادارہ ای را مارا مدد کتا۔ لوکل ادارہ بہ باں یا کہ گورنمنٹ ادارہ بہ باں، ہچ وڑیں ادارہانی مدد و کمک دنگا تاکہ مئے کرا سر نہ بوتا۔ ہاں، ما اے ہمیں بسمجھے کہ یعنی شما ہرچی کہ شمارا ڈونیشن یا کہ چندہ رسی، شما ہما ہاں زیرے گونڈوانی واسطہ کتاب گنے اور آن فری دے۔ جی۔ ہچ قسم آہاں چے نہ گرے۔ اے زبردستی چی۔ اسماعیل صاحب، تو من اے گپا بگوش کہ اے 5-6 سال سفر آ، یک بلاہیں سفرے تو گوازینتا، اور اے سفر دنگا دیر ہیں، انگا تی منزل انگا دیر ہیں۔ تو تئی کرا دمبرگ ہے، یعنی ناامیدی ہے، مایوسی ہے، چوشیں چیزے اتکا تئی کرا پترتا، ترا کلک کتگی کہ یار بل اے کارا، یا کہ نا، روچ پروچ تو انکریج بگے، روچ پروچ تئی دیما روگے، ہما جذبہ، عزم جوان بیگا، او پہ وتی علاقہ، پہ وتی قوما، پہ وتی مخلوقا، پہ وتی خاندان و مردمانی واسطہ زیادہ تئی حب و جذبہ پیدا بیگا۔ او آ حب و جذبہانی پیدا کنگ واسطہ ترا سپورٹ چہ ہمے چکانا، ہمے ماتاں، ہمے پتاں، ہمے براتاں، ہمے گہاراں، ہمے علاقہ مردماں چے حد تک رستا، آہاں چے حد تک دلبڈی داتا یا کہ موٹیویٹ ترا کتا کہ تو وتی ہمے منزل نیمگا بہترین وڑیا بروئے اور ناامیدی نیمگا مبے؟ الحمدللہ، ما اگہ اے جہد کہ بندات کتا، آ وقت ما دو نفر بوتگیں۔ مئے مستریں موٹیویشن چی ایشیں کہ مئے علاقہ ءِ مردم کہ ہما کہ یوتھ خاص کر بے روزگار ہیں، آئی ءَ را آ وتی جند ءَ را وت گندگا ہیں کہ من استیں اتکاں اے جاگہ، بلے ما ہچ کت کنگا نہ آں۔ من استیں وتی پدریچ واسطہ جہد بکناں۔ او پدریچ واسطہ دیم، پدریچ ءَ را استیں یک شوقیں رنگی دیما بیاراں۔ گڑا ہما ورنانی، ہما مئے والنٹیئرانی جذبہ ہیں کہ مارا پروش دئیگا نہ لگائیں۔ او مرچی ما اتکا اے جاگہ سریں۔ تو مطلب ایشی کہ اسماعیل عزم جوان ءَ، او آئی ءَ اے عہد کتگ گوں وتی جند ءَ کہ من وتی قوم ءَ، من وتی علاقہ ءَ ہما تہاری ءِ توکا کہ ہستیں کپتہ، آئی ءِ توکا آئی لنککا گراں، آئی ءَ کشاں۔ او مئے واہگ ہمیش ایں کہ بلوچ ءِ ہر چک، بلوچ ءِ ہر دمگ ءِ پرزند آ اسماعیل بہ بی، آ علم ءِ شمع ءَ را ہمے پیما کستیں بزیریت، چراگا بزیریت، ایشی ءَ رژنا بکنت و وتی قوم ءَ را چہ تہاروکی ءَ در بکنت، رژنائی ءِ نیمگا بیاریت، پرچہ کہ مرچیگیں گوادر باندا مرچیگیں گوادر نہ بی، باندا دگہ گوادرے بی، آئی ءِ دگہ رنگ باں، آئی ءِ دگہ دروشم باں، آئی ءِ دگہ چیلنج باں، آئی ءَ را ضرورت بی تعلیم یافتہ مردمے، آئی ءَ ضرورت بی ہما مردمانی کہ آ اے علاقہ ءِ درد ءَ، مشکل ءَ، تکلیف ءَ بہ مارنت، بہ پہمنت۔ یقیناً آ درد کہ گوادر ءِ مردم ءِ دل ءَ پہ گوادر ءِ واسطہ، آ اگرچہ بلوچی بہ بی، بلے دگہ علاقے یے بہ بی، شاید آ وڑا مہ بنت۔ پرے خاطرا ما امید کنیں کہ ہر علاقہ مردم ہمے وڑا علم ءِ شمع ءَ زیریت، آئی ءَ روژنا کنت، وتی قوم ءَ چہ تہاروکی ءَ در کنت۔ نی وتی کستر نور محسن ءَ چمدا اجازت بدیے، دگہ مراگشی ءَ دگہ پروگرام ءَ گوں شما ہمراہ بیں انشاءاللہ۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔